اسان کي پنهنجو رضامندو ۽ پنهنجو قرب نصيب فرمائي. جو ٽيم دنيا ۾ رائي ته هن رحمت واري قرآن شريف سان پيار، محبت ۽ عشق جو اعزاز نصيب فرمائي. هي جيڪي مون آيات سڳوريون تلاوت ڪيم، سيپاري اٺارهين مان سورت مومنون منجهان تلاوت ڪيون اٿم. خالق ڪائنات انهي آيات مبارڪن جي اندر انهي ڏينهن جي پس منظر کي بيان ڪرڻ فرمايو آ. جنهن ڏينهن تي ٻانهو هجي يا ٻانهي، پوڙهو هجي يا نوجوان، امير هجي يا غريب، مرد هجي يا عورت، هڪ ٽيم سڀني کان جدائي ٿي ويندي، اڪيلي سر وڃي قبر جو مهمان بڻبو. عزيزو! دنيا عارضي آ. اڄ آيون، صبح اوهان سان دنيا ۾ نه رهنداسين. تڏهن روايات جي اندر ٿو اچي ته پاڻ امام الانبياء سائين صلي الله عليه وسلم ويٺا ها. ٻڌڻ واري جماعت صحابه رضوان الله اجمعين جي هئي. پاڻ فرمايو پٽ ڏيو ته خبر ڀلا حياتيء تي ڪيترو اعتبار آ؟ ڪو صحابي اٿي بيٺو، سائين قربان وڃون، فجر واري نماز پڙهي سي، ظهر واري نماز يا نصيب، الائي هجون الائي نه، ڪي چيو سي ظهر واري نماز پڙهي سي، عصر واري نماز يا نصيب. ڪي چيو سائين عصر واري نماز پڙهي سي مغرب واري نماز يا نصيب ڪي چيو سائين مغرب واري نماز پڙهي سي عشاء واري نماز يا نصيب آ. سهڻي جي پاڪ اکين مبارڪن مان جواهر رحمت وارا ڳوڙها مبارڪ ڳائڻ شروع ٿي ويا. هيئن ڳوڙها مبارڪ ڳڻندي ڳڻندي والضحيٰ واري چهري تي پيا پون، ڳچن مبارڪن ڏونگر تي، ڏاڙهي مبارڪ تي پيا پون. پاڻ فرمايو، پٽ ويهو، توهان ته جواب ڏنا، پر هاڻي ويهو ته مان محمد عربي پاڻ سمجهايانء، حياتيء تي ڪيترو اعتبار آ، سائين توهان سمجهايو. پاڻ فرمايو، پٽ ٻانهي نماز نيتي آ، قيام به ڪيائين، رڪوع به ڪيائين، سجدا به ڏنائين، التحيات به پڙهيائين، درود پاڪ به پڙهي، رب اجعلني واري دعا مبارڪ پڙهي، نماز پوري ڪري، هاڻي ساڄي پاسي ڪنڌ ڦيري چيائين، السلام عليڪم ورحمة الله او پٽ! حياتيء تي ايترو اعتبار ڪونهي ته مان کاٻي پاسي ڪنڌ ڦيريندم يا اڳي ئي مان تي موت اچي ويندو. اها آهي حياتي جنهن تي تڪبر ڪيو آ. اها آهي حياتي جنهن تي ماما ڪئي آ. اها آهي حياتي جو چئن ڏينهن جي زندگيء ۾. پاڻ جهڙو ڪنهن کي سمجهيو ئي ڪون. هاڻي اچو بابا کوليون قرآن پاڪ. تڏهن رب ذوالجلال قرآن مجيد جي اندر اعلان ڪيو آ ڪهڙو؟ اچو بابا کوليون قرآن پاڪ. الله سين فرمايو ولا تمش في الارض ولا تمش في الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا. آهي ڪو جيڪو جو ڏاڍيان سبحان الله چوي. قرآن مجيد ۾ چئي ولا تمش في الارض مرحا هرگز منهنجي زمين تي آڪڙ ۽. وڏائيء سان نه گهمجو، ڀلا ڪيڏي به وڏائي ڪيو، انک لن تخرق الارض، ڀلا ڪيڏيون به توهان انهن پنهنجن پيرن جون کڙيون منهنجي زمين تي هڻو، هرگز توهان پنهنجي پيرن جي کڙين سان منهنجي زمين کي چيري ڪو نه سگهندؤ، ڀلا ڏاڍو ڪيڏو به توهان مٿي ڪري. تڪبر ۽ وڏائيء سان پيا گهمو، ڳاٽو ڪيڏو به مٿي کڻو، پر ولن تبلغ الجبال طولا، هرگز توهان منهنجي جبلن ۽ پهاڙن جي بلنديء تي پهچي نه سگهندؤ. پوء ڇا تي ماما ڪئي اٿو؟ وڏائي ڪيان ته مان پاڻ ڪيان. سائين ڇو؟ اچو کوليان قرآن پاڪ، قرآن پاڪ ۾ اعلان ڪيائين، اهو لکيو پيو آ، فرمائي ٿو الله الله لا اله الا هو الحي القيوم. سمورا چئو، اسان جو معبود اهو آ، جيڪو پوري دنيا تي موت آڻيندو آ، پاڻ هميشه جيئرو ئي جيئرو آ، اهو آهي ته ڪير آ؟ ابا ٿورو ڏاڍيان، ڪير رهندو هميشه؟ لکيل ڪاٿي آ؟ قرآن پاڪ ۾ لکيو پيو آ. اچو بابا پڙهون قرآن پاڪ. سيپارو ستاويهون، سورت جو نالو سورت حديد، آيت نمبر 2 پوري ٿي، 3 نمبر جي شروعات آ. قرآن ٿو چئي هو الاول هو الاول والآخر والظاهر والباطن وهو بڪل شيء عليم. اول به الله، قرآن ٿو چئي اول به، ٿورو ڏاڍيان، اول به الله، آخر به الله، هيو به الله، آهي به الله، رهندو به اڪيلو الله، تڏهن ٿو چئي ڪل من عليها، ڪل من عليها فان ويبقيٰ وجه ربڪ ذو الجلال والاڪرام. چيائين جڏهن ڪا شيء نه هئي تڏهن به مان هيس، وري جڏهن ڪا شيء نه رهندي تڏهن به رهڻ وارو مان پاڻ آهيان. او ٻانها! هميشه تون رهڻ آيو ئي ناهين، پوء تڪبر ڇا تي، وڏائي ڇا تي، سيٽ ڇا تي ڪئي ٿي، ماما ڇا تي ڪئي ٿي؟ اچو کوليان قرآن پاڪ، سيپارو اڻٽيهون، سورت جو نالو سورة قيام. قرآن پاڪ ۾ اعلان ڪيائين ڪهڙو؟ چئي ٿو ڪلا ڪلا اذا بلغت التراقي وقيل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق الي ربک يومئذ المساق. پٽ سنڀال اڃا ته مان سلو ٿو هلان. قرآن پاڪ ۾ اعلان ڪيائين، ٻڌو قرآن پاڪ ۾ ٿو چئي ڪلا اذا بلغت التراقي وقيل من راق، اهو ڏينهن پري ڪونهي، ضرور ايندو. اڄ تڪبر ۽ وڏائي، سڀان اهو ڏينهن ٿيندو، پوء تو پيرن جي نان مان ساهه نڪرڻ شروع ٿي ويندو. هي دوست مٿو هوندا، نهاري پيا چوندا پير ٺري ويس، ڪو پيو چئي پنيون ٺري ويس، ڪو پيو چئي هاڻي لاش آڳڙجڻ وارو آ، هر ڪو ٿو چئي پري ٿيو، اڄ جدائيء جو ٽائيم آ، ڪو ٿو چئي ابو ٿو جدا ٿئي، ڪو ٿو چئي ڀاء پيو جدا ٿئي، ڪو پيو چئي دوست پيو جدا ٿئي، يار وڃو وڃو اڄ ڪو قرآن مجيد وارو وٺي اچو، جيڪو مٿو ڦيڻو ته رکيس، سورت ياسين ته پڙهيس، قرآن پاڪ ۾ اعلان ڪيائين ڪهڙو؟ اچو بابا پڙهون قرآن پاڪ، فرمائي ٿو وجاءت سڪرت الموت بالحق، او ٻانها ڪيڏي به وڏائي ڪر پر موت واري سڪرات برحق ٿي ضرور ايندئي، پر لا يستاخرون ساعة ولا يستقدمون، جيڪا مان گهڙي موت جي مقرر ڪئي ته مانء نه منٽ اڳي ٿيندئي نه منٽ اها موت واري گهڙي پوئتي ٿيندئي، جڏهن اها گهڙي پهتي قرآن پاڪ اعلان ڪيو آ ڪهڙو اهو لکيو پيو آ چئي ٿو فلولا اذا. فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب اليه منڪم ولڪن لا تبصرون اهو ٽائيم ٿيندو پيرن مان ساهه ميڙائي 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 حلقوم. نڙگهٽ ۾ ڦاسايا ۽ سالن جا سال مان رب سڪرات ڄائي. اڙي ڪير آ جيڪو تنهنجي نڙگهٽ مان ساهه ٻاهر ڪڍي ڏيکاري. اڃا ٻڌو قرآن پاڪ سڏي ٿو قرآن سيپارو اڻٽيهون سورت جو نالو سورت ملڪ قرآن ٿو چئي امن هذا الذي. امن هذا الذي يرزقڪم ان امسڪ رزقه بل لجوا في عتو ونفور چي مان سڪرات واري جي رزق ۽ روزي بند ڪئي ته مان آء تان مان ڪنهن کي طاقت جيڪو هن کي ٻه لقما کارائي ڏيکاري ويٺا آهن عالم سڳورا پڇا ڪيون عاشق قرآن حضرت مولانا سائين امتياز احمد صاحب ويٺا آهن پڇا ڪيون قسم آ الله جي ذات جو انهي ٽيم تي ٻيا کائيندا وتندا هي کائڻ کون لاچار ٻيا پيئندا وتندا هي پيئڻ کون لاچار ٻيا گهمندا پيا وتن هي گهمڻ کون لاچار آخري واعظ بس مان ختم ڪرڻ وارو آهيان ڇو ته الله جي فضل سان اسان جا عاشق قرآن حضرت مولانا سائين سعيد احمد شاھ بخاري صاحب بچل شاھ مياڻيء وارا عاشق قرآن مناظره اسلام حضرت مولانا سائين عبدالله شاھ بخاري صاحب نور الله مرقده جا فرزند ارجمند تاجمند اهي به پهتا آهن. ٽيم موڪل نه ٿو ڏي جو مان بيان ڪيان آخري واعظ بس مان ختم ڪرڻ وارو آهيان قرآن پاڪ ۾ چئي امن هذا الذي يرزقڪم ان امسڪ رزقا بل لجوا في عتو ونفور چئي مان سڪرات واري جي رزق ۽ روزي بند ڪئي ته ۾ آء تان منجهان ڪيڪي طاقت جيڪو ٻه لقما کارائي ڏيکاريس. مان ته هن جي رزق ۽ روزي بند ڪئي ته ۾ آء تان مان ڪيڪي طاقت جيڪو اي پيئڻ وارا پاڻيء جا ٻه ڍڪڙا ته پياري ڏيکاريس. ٻڌو دنيا وارؤ! انهي ٽيم تي عزيز قريب. مٽ مائٽ هي مصرين جا پاڻي ٺاهيون ويٺا هوندا آهن. اڙي وارو پيو هن پاڻيء ۾ ماکي ملايو، ماکي ڪونهي، شربت ملايو، شربت ڪونهي، مصري ملايو، مصري ڪونهي، اڙي کنڊ جا ٻه ٽي ڪڻا وجهي پاڻي مٺو ته ڪيوس، پوء چمچن سان وجهي. ڏيوس، من مٺاڻ جو ذائقو اچيس، ٻه ڍڪڙا ته پيئي، چپن جي خشڪي ته لهي وڃيس. عزيز قريب، هي مصرين جا پاڻي پيا ٺاهيون پيارن ئي، پر رب نه ٿو گهري، واڇن کان پاڻي وهي ٿو وڃئي. اها ٿي حياتي، جنهن تي تڪبر ۽ وڏائي ڪئي آ. اها آهي حياتي، جنهن تي ماما لاتي آ. اها آهي حياتي، جنهن تي سيٽ ڪئي آ. تڏهن قرآن پاڪ ۾ اعلان ڪيائين ڪهڙو؟ فرمائي ٿو، الذي خلق الموت، اهو لکيو پيو آ، الذي خلق الموت والحيات ليبلوڪم ايڪم احسن عملا وهو العزيز الغفور. قرآن پاڪ ۾ چئي اها الله جي ذات آ سائين ڪهڙي جنهن خلق الموت والحيات جنهن پيدا ڪيو آ موت به حياتي به. تڏهن ته موسيٰ عليه السلام طور تي عرض پيو ڪريس، اله العالمين ٻه شيون پيدا ڪرڻيون هئي، مٺا رب ٻه شيون پيدا نه ڪري ها. رب ڪريم اعلان ڪيو، ڪليم بيان ڪر ته سمجهايانء، سائين صحت پيدا ڪرڻي هئي، بيماري پيدا نه ڪري ها، جي حياتي پيدا ڪئي هئي، موت پيدا نه ڪري ها. الله فرمايو، ڪليم ٻيهر چئو، مان رب سمجهايانء، سائين صحت پيدا ڪئي هئي، بيماري پيدا نه ڪري ها. ڪليم ڳالهه ٻڌ، بيماري پيدا نه ڪيان ها، هي منهنجو ٻانهو مان کي ياد ڪيئن ڪري ها، صحت ڏنيمانس، مان کي وساريئي، تندرستي ڏنيمانس، مان کي وساريئي، بيمار ڪري بستري تي ليٽايومانس، اٿڻ کان عاجز، ويهڻ کان عاجز، گهمڻ کان لاچار، پوء روئيندو آ، ايلاز ڪندو آ، مان کي ياد ڪندو آ، هن جو روئڻ، هن جي عاجزي، ان جون انڪساريون مون کي ڏاڍيون ٿيون وڻن، تڏهن مان بيماري پيدا ڪئي آ. سائين ڀلا موت ته پيدا نه ڪرين ها. ڪنهن جو ابو پيو دنيا مان وڃي، ڪنهن جي امان پئي دنيا مان لڏي. ننڍڙا ننڍڙا ٻچا کٽولي ۾ چنبڙيا پيا آهن، زارو قطار ٿا روئن. الله موت پيدا نه ڪرين ها. الله فرمايو ڪليم انسان ڪيڏو سهڻو آ. ها سائين انسان ڏاڍو سهڻو آ. فرمايو پوء ان کي پيدا ڪرڻ وارو مان رب به ته سهڻو آهيان. جي مان رب موت پيدا نه ڪيان ها، هي منهنجو ٻانهو منهنجو ديدار ڪيئن ڪري ها؟ تڏهن ٿو چئي ايڪم احسن عملا، ڏسان توهان مان چڱا چڱا عمل ڪندي ماڏي ڪير ٿو مري اچي؟ سائين جيڪو چڱا چڱا ڪم ڪري اچئي ڏينديس ڇا؟ قرآن ٿو چئي فمن ڪان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرڪ بعبادت ربه احدا فرمائي چڱا عمل ڪندي مون ڏي مري ايندؤ مان الله پنهنجي ذات جو روبرو ديدار نصيب ڪندومانء. دعا ڪيو الله اعمال صالحن جي توفيق عطا فرمائي. الله تعالي هن ديني درسگاهه کي تا قيامت شاد و آباد بنائي. ڪڏهن اهو ئي مدرسو پر هن جڳهه تان اسٽيج تي ٻير جي ڀر ۾ پوء اتي ئي اسان جي دستار ٿي الحمدلله جنهن ۾ عاشق قرآن حضرت مولانا سائين مرحوم سيد عبدالله شاھ بخاري صاحب نور الله مرقده به هيا. پوء هي اسان جي اباڻي جڳهه آ. دعا ڪيو الله تعالي هن ديني درسگاهه کي تا قيامت شاد و آباد بنائي. هن مدرسي ۾ پڙهڻ وارن طلباء ڪرام جي سينن کي الله رب ذوالجلال دين جي صدوق بنائي. الله تعالي عاشق قرآن حضرت مولانا سيد عبيدالله چنا صاحب ۽ ان جي ساٿارين جي محنتن کي قبول، مقبول ۽ منظور فرمائي. وآخر دعوانا ان الحمدلله رب العالمين.